Bonjour, cette vidéo va traiter ensemble un exercice avec le coût de possession d'un stock et le coût de passation d'une commande. Je vais commencer par l'analyse des informations pour que nous puissions savoir quels sont les coûts de possession et quels sont les coûts de passation. La première information, le chef d'entreprise consacre 30% de son temps à la recherche de produits nouveaux. Il s'attribue un salaire net de 17 000 dirhams par mois. Alors, هذا المسؤول ديال الشركه 30% من الوقت ديالو غير يقلب على لي برودوي جداد. Ça veut dire 30% ديال الوقت ديالو داخل في لا ديمارش داشا اللي هي ريشيرش او لا بروسبكسيون دي فورنيسور. هذا لو ديريكتور او هذا لو شيف دونتربريز كيتخلص 17000 درهم في الشهر. يعني في العام كيتخلص 17000 درهم في 12 حيت العام فيه 12 شهر. ولكن واش فلوسو كامله او السالير ديالو كيمشي غير في لا باساسيون دي كوموند؟ لا، غير 30% اللي مخصصه لا ريشيرش دو نوفو برودوي. دوكو 17000 غنضربها في 12 وغنضربها في 30% اللي هي النسبه ديال الوقت اللي كيضيعو في لا ريشيرش دو نوفو برودوي. La deuxième information, les marchandises sont entreposées. Ça veut dire ils sont stockés dans un dépôt de 1000 mètres carrés. Le coût de sa construction s'élève à 750 dirhams en mètre carré et amortissable au linéaire sur 10 ans. Andesla kan stockiwa, ça veut dire on la entrepose fois le dépôt. يعني هاد l'information عندها علاقة بلو coût de stockage, ça veut dire عندها علاقة بلو coût de possession, ماشي passation. Alors, هنايا 1000 mètres carrés, كل متر كاري بنيناه ب 750 درهم. يعني بشحال طلع ليا هاد البني كامل؟ 1750. ولكن اجي نكملو لا ليكتور. امورتيسابل اون لينير سور 10 ans. سا في دير لا دوري دو في ديال هاد لو ديبو هي 10 سنين. يعني لا دوري فيسكال. هنا غير خصنا لو تو دامورتيسمون اللي هو واحد على ان. سا في دير واحد على 10. هاد لو طو دامورتيسمون تيعني ان لا فالور ديال لو ديبو كتنقص سنويا ب 10%. دون اوتر مانيير بحال القيمه السنويه ديال هاد لو ديبو هي 10% من لا فالور ديالو. داكشي علاش غنديرو 1750 في واحد على 10 اللي هي لو طو دامورتيسمون. هادي داخله في لو كو دو بوسيسيون. Une secrétaire payée 2500 dirhams par mois. واحد la secrétaire qui تخلص 2500 dirhams chahriyan. Passe 30% de son temps à la rédaction des factures clients. ملي تنهضروا على les factures clients, كنهضروا على la vente وما تنهضروش على l'achat. Ça veut dire que la mission n'a pas à la passation de commande ni possession de stock. Du coup, il y a des belles informations. Pourtant, ربعين في المية à la passation des commandes. L'obéissement a à la cab le coût de passation et le reste à des travaux administratifs divers. C'est les travaux administratifs divers, mais qui est moins niche d'avoir le coût de passation ni de possession. Alors, on a de l'information, on dit l'obéissement dit le salaire dit qui me la passation des commandes. قلنا هاد لا سكرتير كتخلص 2500 درهم شهريا، يعني كل عام كتخلص 2512، ولكن غير 40% من السالير ديالها اللي كتشوف لا باساسيون دي كوموند. دوكو غير 40% من هاد السالير اللي داخله في لو كو دو باساسيون. شنو غادي نديرو؟ غنديرو 2500 درهم اللي هي سالير مونسيوال، غنضربها في 12 باش نلقى لو سالير انيوال، وغنضربها في 40% باش نلقى لو كو دو باساسيون. عندي 3 ماغازينيي ترافاي او ديبو. ملي كنقولو ماغازينيي سا فو دير خدامين في الوسط ديال المغازان. Travaillent au dépôt, leur salaire mensuel est de 2000 dirhams. Pour chaque magasinier, un dit les magasiniers, 100% de leur temps est consacré au magasin, yani dans la possession. 2000 dirhams, 3 dit les magasiniers, 12 dit 2000 dirhams, c'est un salaire mensuel. Il abrite le salaire mois annuel, rendre pas 12. Alors 2000, 12, 3. هادي كيف قلنا داخل في لو كو دو ستوكاج.
من بعد عندي environ de 30 pièces d'une valeur de 180 sont invendables, mais qui tbarouche chaque année en raison des changements intervenus dans les goûts de la clientèle. 30 pièces, chaque pièce a une valeur de 180 dirhams qui sont en stock. Du coup, ils ne les vendent pas. C'est le coût de possession, puisqu'ils sont en stock. 30 x 180. Les frais de télécommunication s'élèvent pour l'année à 9 500 dirhams. Environ 20% de ces frais sont en relation directe avec l'approvisionnement. Alors, finons la tête cela. Alors, wesh, ratoussal ribda. Alors, j'ai oublié kada wa kada. Yani, anda alaqa avec l'approvisionnement. Walakin, mashi kulha. Ghir 20%. Yani, 9 500 dirhams fi 20%. Ghadi nzidouha alayesh. Le coût de passation, les frais de papeterie s'élèvent pour l'année à 7 500 dirhams. Mais les bons de commande fournisseurs restent le mieux du montant. Ça veut dire les frais totaux de papeterie, yani داك الشيء de l'oraq ou 7 500 dirhams في العام. انا بغيت نعرف غير الفلوس اللي دارت في لي بون دو كوموند فورنيسور. ملي تنقول بون دو كوموند فورنيسور اوتوماتيكمون راني كنهضر على لو كو دو باساسيون. Alors, je vais dire, 7 500 dirhams, je vais dire 15% pour que j'ai la valeur qui va être le coût de passation. La secrétaire qui a dit qu'elle a 40% du temps de la passation de la passation des commandes dispose d'un poste de travail informatique acheté à 5 000 dirhams et amortissable en linéaire sur 4 ans. يعني هاد 5000 غنضربها في 1 على 4 اللي هو لو طو دامورتيسمون وغادي نضربها في 40% حيت غير 40% من وقتها اللي كيمشي في هاد لا باساسيون دو كوموند وغنزيدها بيان سور على لو كو دو باساسيون دو كوموند. من بعد عندي بوندون لي فاكونس لا سكرتير اي رومبلاسي ديك سكرتير لي 40% من الوقت ديالها كيمشي في لا باساسيون دو كوموند a été remplacée par une collaboratrice temporaire facturée 1 300 dirhams par la société de service. خلصنا l'intérim 1 300 dirhams باش جابوا لينا واحد السيده غتغومبلاسي لينا لا سكرتير ديالنا اللي 40% من وقتها كيمشي بلا باساسيون دو كوموند. يعني غندير 1 300 درهم في 40% وهذه هي لا فالور اللي غنزيدها على كو دو باساسيون. Le matériel de manutention et d'entreposage, la manutention, ça veut dire que le déplacement de la marchandise, aide la marchandise de déplacer ou aider à déplacer le matériel. Et l'entreposage, c'est le fait de stocker une grande quantité. Alors, le matériel de manutention et d'entreposage, automatiquement, ça va être le coût de magasinage ou de stockage à une valeur de 30 000 dirhams, amortissable sur 8 ans en linéaire. 30 000 dirhams, rendra fois 8 millions, qui est le taux d'amortissement. Les assurances afférentes aux dépôts et aux marchandises s'élèvent à 3 000 dirhams. Yani l'assurance ديال داك الديبو فين كنستوكي السلعه والسلعه اللي مستوكيه فيه كنخلص على واحد لاسيورونس ديال 3000 درهم. الوغ هاد لاسيورونس راه داخل في لو كو دو بوسيسيون. 3000 درهم كامله غنزيدها في لو كو دو بوسيسيون. لي فري اوكازيوني بار لي فيزيت او فورنيسور كي دي فيزيت او فورنيسور دي باساسيون de commande, les frais occasionnés par les visites aux fournisseurs s'élèvent à 8 300 dirhams sur l'année. Alors, 8 000 ou 300 dirhams, غادي نزيدها على ياش على le coût de passation. La démarque inconnue représente environ 1,5% de la valeur du stock moyen. قيمة ديال الستوك كتهبط ب1.5% de la valeur du stock moyen. Cette la démarque, elle est inconnue, ma عرفناش علاش واش السلعه كتخسر واش كديموندا ou je sais pas quoi. غنحسب اولا le stock moyen اللي هو stock initial زائد stock final كلشي مقسوم على جوج. هذاك الشيء اللي غيخرج ليا غنضربها في 1.5% حيت غير 1.5% من ستوك مويان كنضيع فيها ماشي لو ستوك مويان كامل. دوزو دابا لي كيسيون.
عندي déterminer le coût de passation d'une commande et d'une ligne de commande. شنو هي بعد ligne de commande؟ C'est la quantité demandée d'une référence. شنو هي la référence؟ هي l'unité administrative de la préparation. Sachant qu'environ 1600 commandes sont passées par an avec 10 lignes en moyenne par commande. Déterminer le montant annuel des frais de magasinage. Déterminer le coût de possession du stock en tenant compte d'un taux d'immobilisation financière de 5%. Chnamou le taux d'immobilisation financière, ça veut dire qu'on m'a certifié le stock, qu'on m'a bloqué le la banque, que je vais le montant. غادي نبدا اولا بلو كو توتال ديال لا باساسيون و لو كو توتال دو ماغازيناج عندنا نجاوب على لي زوتر كيسيون بون قلنا لا ريميناراسيون دو شيف دونتربريز 30% ديال الوقت ديالو كيمشي في لا ريشيرش دو نوفو برودوي الوغ لو كو دو باساسيون غادي نزيدو عليه 17000 درهم اللي هو سالير مونسويل في 12 اللي هو عدد الاشهر في العام 30% اللي هو لو بورسونتاج ديال لو طون كونساكري على ريشيرش دو نوفو برودوي هي 61200 امورتيسمون دو ديبو قلنا هاد لو ديبو فيه 1000 متر كاري كل متر كاري بنينا ب 750 درهم الو غنديرو 1000 في 750 غنضربوها في لو طو دامورتيسمون اللي هو 1 على ان صافي دير 1 على 10 غادي تعطيني 75000 درهم قلنا لا ريمونيراسيون دو لا سكرتير 40% ديال الوقت ديالها كيمشي في لا باساسيون دو لا كوموند داكشي علاش غناخدو لو سالير موسويل اللي هو 2500 درهم غنضربوها في 12 اللي هو عدد الاشهر في 40% الوقت اللي كتخسرو غير في لا باساسيون دو كوموند غتعطيني 12000 درهم لا ريمونيراسيون دي ماغازيني الوقت ديالهم كامل كيدوزوه في لي ماغازون عندنا ثلاثه ديال لي ماغازيني كل واحد كيتخلص 2000 درهم مونسيوالمون 12 باش نلقاو لو سالير انيوال هي 2000 في 3 ديال لي ماغازيني في 12 عدد الاشهر هي 72000 درهم اوبسوليسونس دو ستوك دوك لي زونيتي انفوندابل قلنا كاينين 30 يونيتي كل يونيتي ب 180 درهم هي 5400 درهم غادي تدخل في لو كو دو ماغازيناج هذيك السلعه اللي حاصله لينا في لي ماغازون لي فري دو تيليكومونيكاسيون قلنا 20% كنخسروها في لي زابيل مع لي فورنيسور دوكو غنديرو 9500 درهم ف 20% غتعطينا 1900 درهم لي فري دو بابيتري سا في دير الفلوس اللي كنخسرو في الوراق وهذا 15% كنديرو فيها لي بون دو كوموند فورنيسور سا في دير داخله في لا باساسيون دو كوموند غناخدو 7500 درهم اللي هو لو كو توتال ديال هاد لي فري دو بابيتري وغنضربوها في 15% غتعطينا 1125 amortissement du le poste de travail informatique li kitkhdem bih la secrétaire li 40% men waqtha kimchi f la passation de commande yani ghanchdou le prix dialo li huwa 5000 dirham ghandarbouha f le taux d'amortissement li huwa 1 ala 4 ghandarbouha f 40% le temps consacré f la passation de commande ghatatina 500 dirham من بعد عندنا لي فري دانتيريم هما الفلوس اللي خلصنا بهم ديك لا سوسيتي اللي تكلفات لنا بديك لا سكرتير رومبلاسونت فاش كانت سكرتير ديالنا كونجي اولا في لي فاكونس الوغ الثمن باش خلصنا هي 1300 درهم بما ان هاد سكرتير 40% من الوقت ديالها كتضيعو في لا باساسيون دي كوموند هي 1300 درهم ف 40% غتعطيني 520 بالنسبه لامورتيسمون ديال لي ماتيريو دو مانوتونسيون اي دونتربوزاج غنشدو لا فالور ديال هاد لي ماتيريو 30000 درهم غنضربها في لو طو دامورتيسمون غتعطيني 3750 درهم بالنسبه لاسيغونس كلها على لي ديبو والمارشانديز يعني 3000 درهم كامله غنزيدوها في لو كو دو ماغازيناج من بعد عندي لا ديمارك انكونو سا في دير هذيك القيمه ديال السلعه عندي كتنقص ب 1.5% من لو ستوك مويان غادي نحسب لو ستوك مويان هو لو ستوك انيسيال زائد لو ستوك فينال كلشي مقسوم على جوج يعني 221000 زائد 268000
كل شيء مقسوم على جوج وغنضربها في 1.5%. ردوا البال، راح تما عندي 20%، 15%، 40%، ماشي 40 ولا 15 ولا 1.5، لا 1.5%. يا اما غديروا بورسونتاج في لا كالكولاتريس، يا اما غديروا 1.5 مقسومه على 100، غتعطيني 3667.5. لي فري دو فيزيت او فورنيسور، فورنيسور اوتوماتيكمون عندها علاقه بلا باساسيون، الوغ هي 8300 درهم كامله. باش نحسب لو كو دو باساسيون غندير لو توتال، 61200 زائد 12000 زائد 1900 زائد 1125 زائد 500 زائد 520 زائد 8300 غتعطيني 85545. بالنسبه لو كو دو ماغازيناج، هنا ما قلناش لو كو دو بوسيسيون، قلنا لو كو دو ماغازيناج، حيت لو كو دو بوسيسيون كيتكون من لو كو دو ماغازيناج اي اوتر كو غنشوفو باغ لا سويت. هي 75000 زائد 72000 زائد 5400 زائد 3750 زائد 3000 زائد 3667.5 غتعطيني 162817.5. دابا عندي لو كو توتال دو باساسيون و لو كو توتال دو ماغازيناج. اجيو نحسبو لو كو دو باساسيون دون سول كوموند. لو كو توتال قلنا هو 85545 و قلنا كنديرو 1600 كوموند. الوغ شنو غنديرو؟ غنديرو 85545 غنقسموها على لو نومبغ دو كوموند لي هو 1600، غتعطيني 53,4656. هذا هو بشحال كتطلع ليا كل كوموند. غادي نحسب لو كو دو باساسيون دون لين دو كوموند، هي لو كو دو باساسيون دون كوموند مقسومه على العدد ديال لي لين، هي 53,4656 غادي نقسمها على 10 اللي هو العدد ديال لي لين، غتعطيني تقريبا 5,3465. قلنا لو كو دو ماغازيناج هو 162817.5. الوغ لو كو دي موبيليزاسيون فينانسيير اش قلنا؟ هو 5% من ستوك مويان، يعني ستوك مويان ديجا قلنا هو 221000 زائد 268000 كلشي مقسوم على جوج، غنضربوها في 5% غتعطيني 12225. يعني كون ما خسرتش هاد الفلوس في لاشطا ديال هاد لو ستوك، كون بلوكيتها في لابون كنت غادي نربح 12225 درهم. ندوزو دابا لو كو دو بوسيسيون. الوغ لو كو توتال دو بوسيسيون هو لو كو دو ماغازيناج زائد لو كو دي موبيليزاسيون فينانسيير، غتعطيني 175042.5. قلنا بلي لو كو دو لونيتي دوفغ هي ديغام دو ستوك مويان، هي لو توتال دي فخي de possession، ça veut dire le coût total de possession مقسوم على la valeur de stock moyen. هي 175,042.5 مقسوم على 244,500، غتعطيني 0,7159. يعني كل درهم ستوك مويان كنخسر عليها 0,7159 درهم. J'espère que vous avez très bien compris. Si vous avez des questions, n'hésitez pas.